انشاء الله اهي ان ٽائيم سان پڙهبيون جڏهن انهن جو ٽائيم اچي. صوفي رکيل سرڪار به ٻڌائينداسين. حاضر منهنجا سائين الله سائين اوهان جون محبتان به سلامت رکي. ڏوڪري وارا چوندا عنايت الله کي ٻيون نعتون الائي اينديون آهن الائي نه. هر دفعي اهي پڙهيون هليو ويندو آهي. اڄ ڪجهه نواڻ ٻڌو نه. ائين آهي نه بابو. اچو. ٻيا نبي ڪو نه ڪو معجزو کڻي آيا ۽ منهنجو مديني وارو لجپال پاڻ معجزو بڻجي آيا. سراپا معجزو بڻجي آيا. خوبصورت نعت بلڪل نئين نعت انشاء الله ٻڌندؤ ته اوهان جي رڳ رڳ ٺري پوندي پر ٻڌو دل جي ڪنن سان ٺيڪ آهي ائين نه اوهان جي سرن جي مٿان گذري وڃي لفظ اوهان کي سمجهه به نه اچي ها. عقل اڃا تائين حيران آ. سبحان الله جي آواز نه آئي اڃا دا. عقل اڃا تائين حيران آ. عقل اڃا تائين حيران آ. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. عقل اڃا تائين حيران آ. هلا عقل اڃا تائين حيران آ. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه شعر ٻڌاوان. او زخمي اک سان آيو قتاده. عالم سمجهن ٿا. او زخمي. زخمي اک سان آيو قتاده. اهڙو ڪرم فرمايو آقا. اک جي اڳي کان وڌي وئي ضيا. اک جي اڳي کان وڌي وئي ضيا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. واه واه سڄڻ هي تنهنجا معجزا. شعر اوهان کي سمجهه نه آيو. شعر سمجهاوان استاد ٿورو ايڪو گهٽ ڪجو. هي اسپيڪر ٿورو وڌائجو هي مانيٽر ننڍا وڏي مهرباني. اڇا حضرت قتاده منهنجي آقا جو صحابي آ. ڪير آ؟ جيڪي صحابه جا نوڪر ويٺا آهن اهي ته ڳالهائن ڪير آ؟ صحابي آ. جنگ احد ۾ حضرت قتاده کي اک ۾ تير لڳو. هي اک جو جيڪو تارو آ نه تارو چوندا هو هي تارو ٻاهر اچي ويو. اک نڪري وئي. حضرت قتاده اها پنهنجي اک هٿ ۾ کنئي. سائين! هٿ ۾ کڻي ڪري هاڻي اک جو تارو هٿ تي آ. ڪريم آقا جي بارگاهه ۾ آيا آهن. حضور ڏٺو ته منهنجو صحابي زخمي آ. اي قتاده ڇا ٿيو؟ سهڻا اک ٻاهر اچي وئي آ، تير لڳو آ. اي قتاده پريشان نه ٿي ويجهو آ. الله ڪري اوهان کي ڳالهه سمجهه اچي. منهنجي ڪريم آقا پنهنجو لعاب دهن ڪڍي ڪري نه حضرت قتاده جي زخمي اک ۾ لڳايو. ڪاڏي ويو سور، ڪاڏي وئي تڪليف، سڀ ڪجهه ختم. هاڻي ان اک کي نبي پاڪ پنهنجي هٿ ۾ کنيو آهي. حضور پنهنجي هٿ ۾ کڻي ڪري اک سان اک جو ملائي ته اک اک جهڙي ٿي وئي. منهنجي حضور جو معجزو آهي نه. نبي پاڪ فرمايو، اي قتاده اک کول ته سهي. حضرت قتاده اک کولي. حضور پڇيو، اي قتاده نظر اچي ٿو؟ اي قتاده نظر اچي ٿو؟ يا رسول الله اوهان جي رب جو قسم پهرين کان وڌيڪ ٿو نظر اچي. هاڻي شعر ٻڌجان هٿ کڻان ته سبحان الله. او زخمي اک سان آيو قتاده اهڙو ڪرم فرمايو آقا. اک جي اڳي کان وڌي وئي ضيا اک جي اڳي کان وڌي هٿ مٿي. واه واه سڄڻ هي تنهنجا معجزا واه واه سڄڻ هي تنهنجا معجزا. عقل اڃا تائين حيران آ عقل اڃا تائين حيران آ. واه واه سڄڻ هي تنهنجا معجزا واه واه سڄڻ هي تنهنجا معجزا. الله سائين اوهان کي مدينو ڏيکائي چئو آمين. مون کي 10 15 ڏينهن ٿيا هوندا جو مدينو ڏسي آيو. اڃا هنن اکين ۾ اها تازگي آهي. پوء مان مديني جو مسافر به آهيان، ويسي به اوهان وٽ به مسافر آهيان. دعا ڪندس ته منهنجا مولا هنن سڀنن کي به گنبد خضرا جو ديدار نصيب فرمائي. مسجد نبوي ۾ جڏهن ويندؤ، حضور جو منبر آ، انهي منبر جي سامهون اهو کجي جو ٿڙ، کجي جي ٿڙ وارو به ٻڌو هوندؤ نه؟ علماء ٻڌائين نه جڏهن منبر تيار ٿيو ته کجي جو ٿڙ هٽائي ڇڏيائون ته مسجد نبوي ۾ روئڻ جي آواز آئي، اوڇنگارن جي آواز آئي، سڏڪا. صحابه هيري هوري ڏٺو ڪوئي ماڻهو روئي نٿو، حضور جي بارگاهه ۾ يا رسول الله هي روئڻ جي آواز ڪٿان پئي اچي؟ ته حضور کجيء جي ٿڙ ڏي اشارو فرمايو، اي ٿڙ ڇو ٿو روئين؟ محبوب اوهان کان جدائي برداشت نٿي ٿئي. ته سرڪار مدينه صلي الله عليه وسلم انهن کي پنهنجي قدمن ۾ دفنائي ڇڏيو، اڄ به اهو ٿڙ مسجد نبوي ۾ دفن آ، الله تعالي ان ٿڙ وارو عشق اسان کي به نصيب فرمائي. هاڻي هي شعر به ٻڌو سمجهه اچي ته سبحان الله. او ڌار اوهان کان جڏهن ٿيو ٿڙ. ڏئي اوڇنگارون ڏاڍو رنو ٿڙ ٿڙ به رهي سگهيو ڪونه جدا ٿڙ به رهي سگهيو ڪونه جدا واه واه سڄڻ هي تنهنجا معجزا واه واه سڄڻ هي تنهنجا معجزا عقل اڃا تائين حيران آ واه واه سڄڻ هي تنهنجا معجزا واه واه سڄڻ هي تنهنجا معجزا. سبحان الله سبحان الله چئو هي ته هيو مدينو وري الله سائين اوهان کي مڪو به ڏيکائي. مڪي پاڪ ۾ ويندؤ اتي هڪ مسجد آ ان مسجد کي چوندا آهن مسجد شجر ڇا؟ مسجد شجر ابو جهل چيو ته اگر الله جو سچو نبي آن ته ان وڻ کي چئو ته اوهان ڏي اچي ته محبوبن پاڻ نه چيو ۽ پيغام موڪليو ان وڻ ڏي ته وڻ زمين کي چيريندي حضور جي قدمن ۾ آيو. هاڻي هي شعر به سمجهه اچي ته سبحان الله. او بي جانن ڀي شان پئي ڳايا، وڻ به هلي قدمن ۾ آيا. بي جانن ڀي شان پئي ڳايا، وڻ به هلي قدمن ۾ آيا. سنيو! پٿرن مٺيء ۾ پئي ڪلما پڙهيا، پٿرن مٺيء ۾ پئي ڪلما پڙهيا. ڪير ڪير هٿ کڻي ڪري چوندو، واه واه سڄڻ هي تنهنجا معجزا، واه واه سڄڻ هي تنهنجا معجزا. عقل اڃا تائين حيران آ، واه واه سڄڻ هي تنهنجا معجزا، واه واه. سڄڻ هي تنهنجا معجزا. او گهور وڃائي مان منهنجا سائين. سر تان قدم تون معجزو آهين. گڻ ڪهڙا گلزار ڳائي ڀلا گڻ ڪهڙا گلزار ڳائي ڀلا واه واه سڄڻ هي تنهنجا معجزا ها واه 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 سڄڻ هي تنهنجا معجزا. سائونڊ واري جي لي به چئو سبحان الله. ماشاءالله.